نازي عليا مظهر العجائب تجده عونا لک في النوائب ڪل هم وغم سيئ جليل بي عظمتک يا الله بي نبوتک يا محمد بولايتک يا علي بحق علي بحق زهرا بحق حسين عليه السلام اللهم صل علي محمد وآل محمد درود پڙهو آل محمد جي ذات تي باآواز بلند. جيڪي ٿڪجي پيا انهن ۾ ميار ڪونهي جيڪي ثواب ٿا سمجهو اهي باآواز بلند صلوات. هڪ صلوات اهڙي پڙهو جو مومنن تان گرمي دور ٿي وڃي اهڙي صلوات. محسوس نه ڪيو هڪ صلوات اهڙي پڙهو جيڪي اڃا سمهيا پيا آهن اهي ٿورو جاڳي پون اهڙي صلوات. اللهم صل علي محمد وآل محمد باني مجلس جي وسعت رزق واسطي به صلوات باآواز بلند پڙهو. صلوات ڪجهه ڍلي ٿا پڙهو باآواز بلند صلوات. سائين ارشاد حسين شاهه چوندو آهي جي اها ڏاڍي آهي ته پوء هڪ هوريان صلوات پڙهو. بابا صلوات جو خرج مٿي ڪري آخر تائين باآواز بلند صلوات پڙهو. ماشاءالله. ٿورو آواز وڌايو. نعره تڪبير. ماڻهو ڪنهن کي چانهه جي پيالي ٿو پياري ته ان جا به ڏهه دفعا ٿورا ٿو مڃي. جنهن مالڪ زبان ڏني آهي ان جو شڪر بلند آواز سان نعره تڪبير. اڳي ئي بابا شمشاد صاحب دنيا توبه ٿي وڃي شيعن کي توحيد ايندي ئي ڪونهي ڪا. مان چوندو جيئن شيعن کي توحيد جي خبر آهي ايئن ڪنهن کي خبر ئي ڪونهي. تو توحيد ان کان ورتي جيڪي گهر جي ٻاهران هيا. اسان الله انهن کان پڇيو آ جن جو الله سان ڊائريڪٽ رابطو هوندو هو. آخر تائين جواب ڏيو نعره تڪبير. اڃا ڪجهه آواز گهٽ اڃا ٿورو مٿي نعره تڪبير. نعره رسالت. الله جي محبوب جو نعرو به بلند آواز سان سهڻا توکي نه بڻايان ته ڪا شيء نه بڻايان ها. خدا جي محبوب جو نعرو به بلند آواز سان نعره رسالت. الله جي ولي جو نعرو بلند آواز سان نعره حيدري. وي ملڪ وي وي ته تنهنجي ڳولا هئي. مجلس ٻڌندو خاموشي سان ڪر مولا آباد رکئي چونڪه جيڪي مؤمن ايندا آهن اهي عبادت ڪرڻ ايندا آهن اهڙي عبادت نه ٿئي جو ڪنهن جي عبادت ۾ رخنو پوي. سڀ ملي ڪري نعره حيدري. جيترو مجموعه اوترو نعرو ڪونهي ختم قرآن جو ثواب آ نعره حيدري. هن معصوم ٻچي کان وٺي آخر تائين صلوات اهڙي پڙهو جو الائي ڏينهن ٿيا آهن جيڪي مولا رضا ڏي نه وڃي سگهيا آهن انهن جي سڪ پوري ٿي وڃي ائين لڳي ته مولا رضا جي حرم ۾ ويٺا اوڙي صلوات بابا اللهم صل علي محمد وآل محمد دعا ٿو ڪيان ذڪر جي صدقي جيترا مؤمن بيمار آهن مولا شفاء ڪامله عطا فرمائي جيترا مؤمن بي اولاد آهن آمين واجب اٿو. جيترا بيمار آهن الله شفاء ڪلي عطا فرمائي جيترا بي اولاد آهن مولا جهولي آباد فرمائي جيترا حج ۽ زواري جي تمنا رکن ٿا خدا حج ۽ زواري نصيب فرمائي الله باني مجلس منهنجي ڀاء جو آهي تمام لياقت ۽ ان جي عزيزن جو آهي تمام مولا قبول فرمائي الله ان جي مرحومين جا درجات بلند فرمائي تان جيترا بزرگ جوان ٻچا عزادار مجلس ۾ جيترا جيترا قدم ڀري آيا مولا تان جا قدم قدم تي گناھ معاف فرمائي. ٻي دعا تي آمين چئو نه چئو ان دعا تي آمين ضرور چئجو الله تان جي ٻچن کي لائق بڻائي نمازي بڻائي حسين جو ماتمي عزادار بڻائي يقين آ ته مجلس ۾ دعا قبول ٿيندي آ ان دعا جي قبول ٿيڻ جي لاء به هڪ صلوات باآواز بلند پڙهو. طبيعت آهي ته مان نوڪري شروع ڪيان مولا جي. ڪريم دروازو آل محمد جو لڄپال دروازو. هي اهو دروازو آهي جو هن دروازي تي ڪنهن جي حيثيت نه ڏسندا آهن، ڏسندا آهن ته نيت ڏسندا آهن. پر لوڊرا، راهوجا، پيرڳوٺ، خيرپور، پوري پسگردائي موجوده منگن واري تائين. مان اڃا لفظ مٽائي پڙهندو آهيان، حسين ان سخي ڪريم کي چوندا آهن جنهن جي دروازي تي کوڙ بد نيت آيا، حسين پوء به ڏئي ڇڏيو. ته مان گذارش ٿو ڪيان، بس جسي خبر نهين. ڪه اشرف هي علي ڪا شهر. ڀلي سي موڊ آهي. بس جسي خبر نهين ڪه اشرف هي علي ڪا شهر وو باب علم سي ليني شرف نهين جاتي. نادر ڪي شڪار سي هوا يه آشڪار، ڪوئي ڀي دور هو ڪتي نجف نهين جاتي. اهو ٻن حصن ۾ نعرو توهان کي نٿو ٺهي. علي جا ملنگؤ حيدري. بس جسي خبر نهين ڪه اشرف هي علي ڪا شهر. وو باب علم سي ليني شرف نهين جاتي نادر ڪي شڪار سي هوا يه آشڪار ڪوئي ڀي دور هو. حضرت بهلول مشهور ديواني سائين پر لوڊري ڳوٺ وارو آهي مشهور ديواني سان پر مان چوندو آهيان مذهب آل محمد جو وڏو مجتهد آ. ديوانو پوء ٿيو جڏهن سرڪار جو آرڊر هيس ته هاڻ توکي مٿان سزا لڳي سزا کان بچڻ جي لاء تون ديوانو ٿي ڇو ته ڪائنات جي ڪنهن ڪورٽ کي طاقت ناهي جو ڪنهن ديواني کي سزا ڏي. هاڻ جو آرڊر هيس ته ڇا ڪئين پٿر کنئين. هوا ۾ اڇلي پٿر کي ٿو چئي، او هوا! پهريون پٿر تي لکيائين ته بخدمت جناب صادق آل محمد سرڪار جعفر صادق ڏي لکي، مولا مون تي مشڪل پئجي آهي ڇا ڪيان؟ هاڻي اهو پٿر کڻي هي هوا ۾ اڇلي چئي ٿو، او هوا! جي انهن منٽن ۾ جواب نه آندي ته ٻيهر گهلڻ جي ڪوشش نه ڪجانء. هٿ سلامت رهن. علي جي نوڪر جا پاور ته ڏس نه. انهن ئي منٽن ۾ جواب نه آيو. مولانا سيد علي هڪ منهنجي سامهون هو. ٿورو منهنجو ساٿ ڏيندين ته منهنجي اوسر پئجي ويندي. انهن ئي منٽن ۾ جواب آيو. ٻئي پاسي لکيل هو ميم جيم نون واء. هاڻي هي اکر ملائينداسين ته ٿيندو مجنون. ۽ سمجهي ته مالڪن آرڊر نه ته تون مجنون ٿي وڃ. ۽ مجنون جو ٿيڻو پئجي ويو ته ڇا ڪيائين؟ ٻاهر جو نڪتو هڪڙو ڪانو کنئي، اهو ڪانو ڏنائين پيرن جي هيٺئون، ان کي ٺاهيائين گهوڙو. ان کي گهوڙو ڪري ڀڄندو ڊڪندو، جاتي رش ميلو ماڻهو ڏسي ٿو، اتي چئي ٿو، او ماڻهوء! ڀڄي وڃو، هي منهنجو گهوڙو علي جي دشمنن کي لتان هڻندو. هٿ هوا ۾ بلند ڪري، حيدري! هي منهنجو گهوڙو علي جي دشمنن. ماڻهن جو واقعي هي ته پاڳل آ ڀلا ڪانهي جو به ڪو گهوڙو. وري خدا نخواسته جي توهان جي راهوجن ۾ ڪو پاڳل ديوانو گذري نه الحمدلله ٻار ايترا ٿي ويندس جو رستو ئي نه لڀندو. ٻار ڪڍ لڳندا آهن. پوء جيڪا لفظ ديوانو چوندو آ ٻار چيڙائڻ لاء به اهو ئي لفظ چوندا آهن. سرڪار بهلول پنهنجي تبليغ جو هڪڙو وکرو رنگ رکيو. سرڪار بهلول جاتو ٽپي ٿو نه اتي چئي ٿو علي حق آ. دنيا وارؤ علي حق آ. ماڻهن چيو پاڳل آ هن جي تبليغ ڇا ڪندي. پوء جاتو گذري پيو ڪاٿئون ڏهه ٻار ڪاٿئون 20 ٻار ڪاٿئون 30 ٻار ڪاٿئون 40 ٻار جڏهن ٻه ٽي سئو ٻارن جو ٽولو ٿي ويو پوء بهلول جيڪو لفظ چئي پيو ته ٻار چيڙائڻ جي لاء اهي 200 300 ٻار ئي بهلول جي ڪڍ چوندا پيا اچن علي حق آ علي حق آ علي حق آ علي حق آ. قبله سائين رياض حسين شاهه موچ وارو جي جملو فرمائيندو هو، بزرگ ذاڪرو، سرڪار بهلول انهيء ٽيم هارون ڏي منهن ڪري چيائين، او هارون! جي هاڻي اٿئي طاقت ته علي علي بند ڪرائي ڏيکار. طريقو نه. سڄو ڏينهن علي علي. شام جو ٻار به ڪڍ، پاڻ به گڏ. ٻارن کي چوين هي پئسا به اٿو، هيء مٺائي به اٿو، اها اڄ به ڏيندم، سڀاڻي به ڏيندم، ڏيندو رهندم. چي پوء ته اها پگهار ٿي وئي. پگهار کڻبي آ تڏهن تڏهن ڪا ڊيوٽي ڪبي آ. ۽ توهان جي ڊيوٽي آهي توهان هلي هلي ڪريو. هڪڙي ڏينهن سرڪار هارون رشيد جي تخت تي آيو. تخت تي جو آيو نه ته خوش آمدن وري لاٿو. سرڪار وري ويٺو. خوش آمدن لاٿو. وري ويٺو. وري ويٺو. وري لاٿئون. حتيٰ ڪه چار پنج دفعا ويٺو، چار پنج دفعا لاٿئون. ايتري ۾ هارون آيو. هارون کي ڏسي حضرت بهلول دانهون شروع ڪيون، رڙيون شروع ڪيون. چي بهلول اڳيون نه پيو ڪري، هاڻي مون کي ڏسي دانهون رڙيون ڇو ٿو ڪري؟ چئي ٿو توکي سبق ٿو ڏيان، مان گهڙي ويٺو آهيان، مون سان اهو حشر آ، تون ته الائي دير ويهندين، توسان ڇا ٿيندو؟ ڪو نعري جو موڊ آهي يا پابندي آ نعري تي؟ بهلول سرڪار ڪاوڙجي پنهنجي دولت خاني تي آيو. هارون چيو هاڻي هيئن ڪيو، ڀلي ماني پچايو، سٺا ٻه ٽي طعام تيار ڪري بهلول کي کارايو. پوء سنڌي ۾ اسان به چوندا آهيون ته ماني ڪاني. منهنجي کائيندو ته منهنجو ئي ڳائيندو. اهي ڏاڍا ڀلا پنج اٺ طعام تيار ڪري سڌو کڻي آيا. اڳلي لفظ ڏس مجموعو ٿڪيو پيو آ، يا ٻڌڻ تي موڊ آهي، يا مون کي اڃا ڪيتري مجلس پڙهڻي آ. جيئن جو نوڪر کاڌو کڻي آيا نه، بهلول جي اڳيان رکيائون. سرڪار اشارو ڪيو. سرڪار بهلول جي سامهون بيٺو ڪتو. سرڪار فرمايو، مان نه کائيندم، اهو کاڌو کڻي وڃي منهنجي ڪتي کي ڏيو. نوڪرن به وري اهو ئي کڻي اچي ڪتي جي اڳيان رکيو. تنهنجي چپ جو قسم آ، علي جي دشمن جو کاڌو بهلول جي ڪتي به نه کاڌو. ڪتي به منهن پري ڪيو، نه کاڌئين. هي حيران ٿي ويا، ذهن، بهلول، تون ته انسان آهين، انسان کي عقل هوندو آ، ڪتي کي عقل ٿوري آ؟ ڪتي کي ڪنهن ٻڌايو ته منهنجي دشمن جو کاڌو آ؟ ڪتي کي ڪنهن ٻڌايو ته منهنجي دشمن جو کاڌو آ؟ زهرا جو نوڪر سينو تاڻي چئي ٿو، ياد رک! نسلي هو تو ڪتي ۾ به غيرت ڪي رمق هي. نسلي هو تو ڪتي ۾ به غيرت ڪي رمق هي. مالڪ ڪي سوا چيز پرائي نهين کاتا. اري بهلول ڪي ڪتي ني بتايا يه زماني ڪو ڪتا ڪڀي ڪتي ڪي ڪمائي نهين کاتا. ٻن ڪسرين جو حڪم ٿيو آهي. لڳي ٿو مون کان اڳلي سال وارو به ٽائيم پڙهائيندا. هن سال وارو چلو هاڻي مان ٿي سگهي ٿو گذريل سال وارو ٽائيم نه پڙهي سگهان. پڙهندم هڪڙو قصيدو اهو به توهان جي تعاون سان. ساٿ آهي ته پڙهان قصيدو بادشاهه جو. منهنجو موڊ صرف مصائب تي هو ڇوڪه اڃا ٻه نوڪريون ٻيون به ڏيڻيون آهن. ۽ گذريل سال به غير حاضري هئي، پري هيم ۽ هي منهنجي پنهنجي گهر جي مجلس آ، الاهي عزت ڏيندو آ، پيار ڏيندو آ، لياقت حسين الله حياتي ڪريس، توهان جي به دعا هوندي آ، آهي طبيعت پڙهان قصيدو بادشاهه جو، قصيدي تي موڊ آهي ته هٿ مٿي ڪري نعره حيدر، ايڏو وڏو نعرو ٻڌاء جو پوري علائقي کي خبر پئي ته علي وارا ڪٺي ٿي ويا، نعره حيدر. علي علي تو پڪار ٻيڙو تري ويندي علي علي تو پڪار ٻيڙو تري ويندي ٻيڙو تري ويندي غم ٽري ويندي علي علي. امام حسين آباد رکي. ڪوڙن ڪوڙي صلاح ڪئي. ڀلي منهنجي واري سائي ڪڍي وٺو. اها به ڀلي ڳالهه. ڪوڙن ڪوڙي صلاح ڪئي. ڪوڙي کي ڪوڙو ڪفن پارائي، ڪوڙي کٽ تي سمهاري، ڪوڙا ڪوڙي کي کڻي حق جي امام وٽ آيا. مولا مري ويا جنازو پڙهو. مولا فرمايو وارث سائين اهو ڪراڙن جو پيء آ. لوڙڻ وارو هان ٺهي پوندا. علي بادشاهه مسڪرائي چئي ٿو، هن جو پيء به آهي؟ ها مولا هن جو پيء آ. مولا فرمائي ڪراڙا تنهنجو پٽ مري ويو. ها مولا مري ويو آ. مولا فرمائي تون ٿو چئين مري ويو آ، مان علي ٿو چوان نه مري ويو آ. مولا ڪيئن نه مري ويو آ؟ فرمائن ٿا جاتي مري جڏهن مري مان موت کي صحيح ڪندو آهيان. چي مولا مري ويو آ. سرڪار فرمايو اڳي نه مئو هاڻي مئو. پر علي جي ڳالهه ڪن کولي ٻڌجانء ياد رکجانء ڪهڙي ڳالهه. هو نيت ڪيم جي جنازي پڙهڻ جي. آباد. آباد رهو آباد مان راضي آ مان راضي آ او نيت ڪيم جي جنازي پڙهڻ جي طاقت نه ٿيندس چرڻ ڦرڻ جي ڪوشش نه ڪجانء تو پٽ کي سڏڻ جي تڪبير هنيم ته پٽ مري ويندي. هٿ مٿي ڪري حيدري. بسم الله. امام حسين آباد رکي. مديني جو شهر يهودي جي ڌيء. نالو جنهن جو عاتڪه آهي. عمر جنهن جي ڇهه يا 7 سال. ماء چيس پٽ بازار مون سودو ته وٺي آ. بازار آئي. اتي هڪڙي چوڪ تي امام بارگاهه هئي. جاتي هڪڙو ذاڪر پڙهي پيو. خطيب پيو خطاب ڪري. چئي پيو الحق مع علي و علي مع الحق. حق علي سان علي حق سان. اها ڳالهه يهودي جي ڌيء جي ڪنن تي آئي. ڪنن کان پوء. دل تي آئي، دل کان پوء زبان تي آئي، زبان تي آئي ته ورد بڻجي وئي. دڪاندار جي وٽ ايڏو يڪدم دل تي منهنجي مولا جو پيار اثر ڪريو، دڪاندار کي چئي ٿي، او دڪاندار! الحق مع علي و علي مع الحق مان کي سودو ڏيندين؟ جلدي اهو سودو ڪونهي گهر آئي. ماء چئي ٿي، پٽ سودو آندي؟ چئي ٿي، امان علي حق سان آهي، حق علي سان آهي. چئي ٿي، هي ڇا ٿي چئين؟ مالي علي چي ڇڏي ڏي ڄاڻ پي آئي ماريندي چي جڏهن آيو ڏٺو ويندو. ايتري ۾ يهودي آيو گهر جو ڪم به ڪري ٿي علي علي به ڪري ٿي. عاتڪه جي بابا ڇا ٿي چوين علي علي چي ڇڏي ڏي اهو منهنجو دشمن آ لوڊرا ڳوٺ وارو اها نياڻي مسڪرائي چي ٿي بابا دشمن ته تنهنجو منهنجو ته مولا آهي. آباد آباد منهنجو مولا آهي. چي ڇڏي ڏي. چيائين ڪيئن ڇڏيان هاڻي زندگي جو سهارو بڻجي ويو. چي ڀلا تنهنجو علي سان پيار آ؟ چيائين ها. چي پوء مان باهه ٻاريان اتان گذر ڪر. لوڊرا ڳوٺ وارو علي وارن کي جڏهن به گذاريو ويو آ باهه مان گذاريو ويو آ. ڪاٺيون ڪٺ ڪري گاسلي داري ٿيلهي ڏني. باهه وڌي. چي هاڻي هن مان گذر ڪر. يا علي ڪر جو گذر ڪيائين نه باهه کان پڪڙيائين. چي خيال ته ڪر باهه اٿئي ڀلي. مرندينء؟ چئي ٿي، ڀلي مران، تنهنجو ڇا؟ آخر ڇا ڪيان؟ گهرواري چئي ٿي، ڪو بهانو ڪر، قتل پوء ڪريس. ڇا ڪيان؟ منڊي ڏيس، لنبي ڪهاڻي آ. ڏنائين رکيائين. ٻانهي کي چيائين، آڻي ڏي. ٻانهي چوري آڻي ڏني. يهودي درياهه تي اڇلي آيو. ٻيو ڏينهن ٿيو، آج ڪا منڊي ته اندر آئي، منڊي هئي ڪونه. بابا ٿوري دير بيهه ته منڊي ڏيانء ٿي. اڇا جيستائين منڊي ڏئين، تيستائين مهمان ٿا اچن ماني پچاء. دروازي تي هڪل آئي، آهي ڪوئي جيڪو مڇي وٺي. مان الائي ڳالهه سوري ڪري آيو آهيان. آهي ڪوئي جيڪو مڇي وٺي. اندرون هٿ ۾ ٻاهرون مڇي وارا. او مڇي وارا! ڀاء ٻڌائين نه ته مڇي جي قيمت گهڻي آ؟ چيائين ٻين کي جيتري به ڏيان توکي مفت آ. جلدي آئي، مڇي ورتائين، چيريائين. چيري تي مڇي جي پيٽ مان اها باسلامت منڊي ٻاهر آئي. منڊي صاف چيائين، يهودي ڀڄندو آيو، هن کي پڪ آ ته منڊي آهي ڪونه. آتڪا منڊي ڏي، منڊي ڏي، نه ڏنئي ته قتل ڪندومانء، نه ڏنئي ته ماريندومانء. منڊي پيء جي هٿ تي رکي، آتڪا مسڪرائي ڇا ٿي چئي، او منڊي تنهنجي ساڳي آهي، او دريا ۾ تون آئين اڇلائي. حيدر مون کي ڏني آ ورائي، ڏسي معجزو عليء جو سينو سڙي ويندي. علي علي هٿ مٿي ڪري حيدري. گهر صاف ڪرا ڪي ويڙهي وي. ته شيرين قناعت لوائي، ات باسن نوڪر سائيان the ات باسن ڀيڻ the. ٻهون مدت دي بعد گهر ميري. پئي آندي زهرا ڄائي، مين گهر اپڻا. الله روئڻ قبول ڪري. بس مان زياده دير نه صاحب ئي پڙهندو آهيان. قصيده مان توهان جي محبت ۾ پيار ۾ پڙهندو آهيان، توکي مؤمن دعا ڏيندا آهن. ورنه جيڪو مؤمن گهرو ايندو آهي، هن نيت ايندو آهي، ان کي روئي اچان، جنهن جي لاش تي زينب روئي نه سگهي. توهان پوء ايندا آهو، تنهن جا وارث اڳ ۾ ايندا آهن. جڏهن مؤمن نه ايندا آهن نه ۽ باني دل گهٻرائجي ويندي آهي ته مان تڏو وڇايو آهي، الله ڄاڻي مؤمن ڇو نه آيا آهن. پردي مان حسيني ماء چوندي آهي، اي باني مجلس ميري ٻچڙي دا ڪيون دل تيري گهٻرا گئي. جهڙا نال نيت the خرچ ڪيتائي تيري پوري ٿي منشا گئي. ڪوئي رووي يا نه رووي مين آپ جو زهر هان. ڪوشش ڪندو ڪر ته مجلس ۾ هڪ هنج ضرور اچي. ڇو جو اهو تنهنجي اکين جو پاڻي زينب جي ڀاء جي زخمن جو علاج آهي. پڇيو علماء کان تصديق ڪيو، جڏهن اسان روئيندا آهيون ته اسان جي اکين جو پاڻي ڪاڏي ويندو آهي؟ زمين تي، اسان جي ڪپڙن تي نه. حسين جي ماء جي هٿ ۾ هڪڙو رومال هوندو آهي، جيڪو هڪ هڪ عزادار جي آڏو جهلي چوندي آهي، اڄ تون ٿو روئين، سڀاڻي زهره روئندي. مومنه اسٽيج تي اچي حڪم ڪيو ته پڙهان ته ڪجهه ٻيو هان. شاهد حسين اڄ ٻه ٽي جملا حسين جي ڪنيز جا پڙهه. حسين جي ان ٻانهيء جا پڙ، حسين جي ان نوڪرياڻي ڪنيز جا پڙ، جنهن کي حسين ڌيء ڪري سڏيو. حضرت ليليٰ جي جڏهن شادي ٿي ته بابي ڏاج ۾ ڏنيون هيس 400 ڪنيزان. 200 ڪنيزان تڏهن آزاد ڪيائين جڏهن حسين کي الله علي اڪبر عطا ڪيو. 200 ڪنيزان مون 199 ڪنيز تڏهن آزاد ڪئي جڏهن حسين چيس، ليليٰ! ان سهڻي پٽ جي مبارڪ هجي. بي بي چئي ٿي، وڃو، اڄ کان پوء توهان آزاد آهيو. اڄ اسان کي ايڏي خوشي ملي آ، اڄ ليليٰ کي الله اهو پٽ عطا ڪيو آ جنهن جي شڪل هوبهو محمد وانگر آ. پوئتي بچي هڪڙي ڪنيز، بابا شمشاد حسين، مون کي هن مجمعي جي پاڪ ڳوڙهن جو قسم آ، شيرين جڏهن اڪيلي رهجي وئي نه، حسين سوچيو ته متان شيرين مايوس ٿئي، حسين هيئن مٿي تي جيئن ڌيئن جي مٿي تي پيء هٿ رکندو آ نه، پٽ! گهٻرائجان نه، جنهن شيء جي ضرورت پوئي مان حسين ويٺو آن، اڄ کان بعد منهنجي گهر ۾ تنهنجي پرورش ائين ٿيندي جيئن منهنجي حسين جي، جيئن منهنجي اڪبر جي پئي ٿي ٿئي، جيئن منهنجي سجاد جي پئي ٿي ٿئي. هڪ ڏينهن شيرين ٻوهاري جو ڏني نه، اڪبر جي ماء چئي ٿي، او شيرين، اڄ کان پوء تون جهاڙو نه ڏيندي ڪر. سيڻ کان غلطي ٿي آ. فرمائن ٿا، غلطي نه ٿي آ، جنهن کي حسين ڌيء سڏي اها جهاڙو ڏئي. الله روئڻ قبول. بس ٿوري تياري ڪر، مان ويڻ ڪري مان دعا ڏيان. جنهن کي حسين. ٽائيم گذريو، وقت بدلبو رهيو، هن علاقي وارو حسين بي بي زينب وٽ آيو، زينب ڀيڻ! منهنجي گهر منهنجي ڌيء جوان آ، مان شريعت جو باني آ، مان زياده دير انتظار. انتهائي قابل عزت سيد زادو اولاد علي منبر جو مالڪ قبله سيد محسن شاهه صاحب الله حياتي ڪريس، شفيق انسان آ، بتول جون ڌيئون اڃان بخت لائنس. زينب ڀيڻ، آهي نه طبيعت پر نه وڏا مسئلا آهن. زينب ڀيڻ، مان هن ڌيء جي شادي ڪرايان. بي بي چئي ٿي ڪوئي رشتو ڏٺو اٿئي؟ ها امان جي ڄائي، منهنجو هڪڙو بچپن جو دوست آ موصل جو، نالو جنهن جو عزير آ، هاڻي تاجر آ، خوش آ، شيرين خوش رهندي، علي الله علي ولي الله پڙهڻ وارو آ، مؤمن آ، عزادار آ، منهنجي دل چئي ٿي مان شيرين جو نڪاح هن عزير سان پڙهان. بي بي چئي ٿي مان راضي. تاريخ رکي وئي، عزير آيو، شادي جي رات لوڊرا ڳوٺ وارؤ، شيرين ائين ٿي روئي جيئن سانوڻ جو مينهن وسندو. ادب جا هٿ ٻڌي ڇڏي، مولا مان توهان جي فيصلي کي نه نه ڪئي آ، توهان منهنجي شادي ٿا ڪرايو، موصل جاڏي حسين رشتو ڪندو نه منهنجو مالڪ آ، مون کي انڪار ڪونهي پر مولا منهنجو هڪڙو عرض آ، مان گهڻن ڏينهن کان ٻڌان ٿي ٻئي ڀيڻ ڀاء علي اڪبر جي شاديء جون ڳالهيون ٿا ڪيو. پوء مولا جڏهن اهو پٽ پرڻائي نه، مولا مون کي ضرور گهرائجانء. مولا مان هن سهڻي سردار جي شاديء ۾ ضرور ايندم. لوڊرا ڳوٺ وارو سڄي رات رهو ته به جملي جو ملهه ناهي. حسين شيرين جي مٿي تي هٿ رکي چئي ٿو، هن ڄڃ ۾ هر ڪوئي ايندو، هڪ تون نه ايندين. الله مان، الله مان، ان ۾ تون نه ايندينء. ڌيء پيء ماء سان زوار شمشاد سين رسي هلنديون هيون نه، ايئن ڌيء رسي هلي. بي بي زينب چوندي، هو ادا، منهنجي گهڙيء جي مهمان ڌيء خروار نه. جڏهن ڌيئون پيڪي گهر مان ساهري گهر وينديون ته روئينديون نه آهن. الله ڄاڻي الائي ڪيترو پنڌ اٿس، الائي ڪڏهن پڄندي. شيرين روئي نڪري. حسين اڳيان آيو. شيرين رسي وئين. مولا اڃا نه روان. اڪبر. اڪبر جي شاديء ۾ هر ڪوئي اچي، مان نه اچان؟ سيد چئي ٿو، رو نه، جي تون نه ٿي اچي سگهين، مان واعدو ٿو ڪيان، مان اڪبر جي ڄڃ تنهنجي گهر ضرور وٺي ايندس. بسم الله ڪيان. مان بسم الله ڪيان. بابا محسن سائين، هن مجمع ۾ ڪوئي هڪڙي مؤمن کي چئي، سڀاڻي تون ڪربلا هلندين؟ ڪيڏي ته دل خوش ٿيندي، خوشي ۾ ماپي نه سگهنداسين، پر جنهن کي حسين چوي سڀاڻي مان تو ڏي ايندس، اڪبر جهڙي سهڻي پٽ جي ڄڃ تنهنجي گهر ايندي، خوشي ۾ ماپي نه سگهي، ٽي دفعا چيائين الحمدلله، الحمدلله، حسين چئي ٿو جي رب جو شڪر ادا ڪيو اٿئي نه، مبارڪ هجئي، اڪيلو نه هوندم، اڪبر جي ماء به گڏ هوندي. مولا اڪبر جي ماء به فرمائن ته ڇڙو اڪبر جي ماء نه هوندي، اڪبر جون وڏيون پڦيون به هونديون، اڪبر جي ننڍڙي ڀيڻ سڪينه به هوندي. چئي ٿي مولا، مولا به مون کي جلدي ڏس، گهڻا ڄاڃي هوندا، جن جي لاء مان ڀلو طعام پچرايان. لوڊري ڳوٺ وارؤ! روئڻ نه اچئي ان جملي تي هائي ڪري ڇڏيندين ته به زهرا راضي ٿيندئي. گهڻا ڄاڃي ايندا، جن جي لاء مان ماني پچرايان، کاڌو پچايان. حسين چئي ٿو، شيرين، ڪنهن جي مرضي، ڪوئي کاوئي نه کاوئي، مان ستين محرم جو روزيدار آهيان. الامان الامان ان علاقي وارؤ! بس وقت گذري ويو، ٽائيم بدلجي ويو. حسين اجڙي ويو، عزير وسي پيو. حسين واعدو ڪيوس، ستين صفر جمعي جي ڏينهن، جيڪو ڪلهه ڏينهن گذاريو اٿم، 28 رجب علي اڪبر جنهن مديني کان هليو. زهرا جي ڌيئن جا مڪاڻي آء. 28 رجب مدينو، ٻه محرم ڪربلا، چوٿينء پاڻي بند، ستين خيما پٽيا، ڏهين جي رات نه اچي ها نه زينب لٽجي ها. ڪوشش ڪر متان هڪ هنڌ اچي پوئي. مولا اها ڏهين جي رات اڪبر جي سهڻي جڏهن آذان ڏني. علي اڪبر گلدست آذان تي چڙهي فرمايو، الله اڪبر! علي جي ڌيء چادر لاهي ڪمر سان ٻڌي آ. هڪ هڪ بي بي کي چئي ٿي، بي بي آئو ٺپيو قرآن ٻڌو منهنجي اڪبر جي آخري آذان. اهو قرآن روز پڙهنديون سي. اڪبر ٻيهر آذان. الله روئڻ قبول ڪري الله روئڻ قبول ڪري. ڏينهن اڀرندو ويو، جاني گهوڙي تو لاندا ويا. هن علائقي وارا 11 محرم علي اڪبر جي ڄڃ زيور پاتا. منهنجو توهان کي سوال آ، سوال ڪر شاهد حسين، اسان جا پردادار شادين ۾ ويندا آهن ته سون ۽ چانديء جا زيور پائيندا آهن. جلدي ڏس اڪبر جي پڦين جا زيور سون جا چانديء جا ها. نه سون جا نه چانديء جا ها، لوهي جا زيور ها. ڪنهن هٿن ۾ پاتا، ڪنهن ڳلي ۾ پاتا. جن ڳلي ۾ پاتا نه، ان ڀيڻ جا اڄ به قبر ۾ پاتل آهن. جنهن هٿن ۾ پاتا، انهن جا زندان جي در تي سال کان پوء لٿا. هن مجمع ۾ سيدزادا اهڙا مومن ويٺا هوندا، جن پنهنجا ننڍا ڀائر پرڻايا هوندا. سڀني کي خبر آ دوست وڏي ڀاء کي هار پارائيندا آهن، جيڪي مسلمانن سجاد کي اڪبر جي شاديء جا هار پارايا، ايڏا ته ڳورا ها، اڪيلو پائي نه سگهيو، چئي ٿو آ باقرات تون به اڌ ٻڍڙي پيء کي پاراء. مان بسم الله ڪيان، مان بسم الله ڪيان، نه مان ٿڪيو آهيان، نه مان ڀليو آهيان، مان تنهنجي توجه ٿو گهران. هيڏانهن اڀريو ستين صفر جو ڏينهن، شيرين چئي ٿي، عزير! اڄ مولا جي پٽ جي ڄڃ اچڻي آ، تون گهر ويٺو آهين، نوڪر ساڻ ڪري وڃي ڄڃ جو استقبال ڪري آ. جيئن جو عزير نوڪرن کي ساڻ ڪري بازار آيو. او الله ڏيڻ وارا! صبح جو بيٺل هو، مغرب جون آذانون آيون، ڄڃ نه آئي. نوڪر جو هٿ پڪڙي چئي ٿو، هل ته هلون، پري.